هذا التفاؤل تاع المناصر، عندما يشوف مناصر يعني يوقف معه دائما يبقى يحب يمد اشياء اكثر من منطقته. حليم يعني تعليقك. نعم، ça ce sont des propos qui vont faire plaisir aux joueurs d'équipe nationale qui سمعوا هكذايا parce que quand on perd première des choses en tant que joueur جسمنا en tant que لاعب تشفى حاجه الاولى كي تكون مع فريق الوطني تخمم اني خيبت امال كاع tant de millions qui m'attendent dans la maison كاش راهم يسناو واش راهم يقولوا كاش comment ils vont nous accueillir. Qui se fait des déclarations de ce type, je crois que ça va les rassurer un tout petit peu, mais pas totalement. Mais d'un autre côté, j'applaudis le fair play de nos supporters. Non. J'espère qu'ils représentent réellement la majorité de ce qui se dit dans le pays. Moi, cette défaite contre la Côte d'Ivoire m'a fait mal, comme non. tous les Algériens. Mais si cette défaite nous aura appris à être fair play, alors je dis merci à la Côte d'Ivoire. الممثل العرب الجزائر أقصيت، الممثل كذلك العرب الثاني تونس الشقيق أقصية، يعني راح نكملوا نصف النهائي والنهائي بدون منتخب عربي. يعني كيف تشوف نهاية الدورة بالنسبة لهذا الطبعة 30؟ وهي نتأسف، احنا تمنينا لو كنا احنا واشاقنا التوانسة في نصف النهائي ولا النهائي، ولكن كرة القدم هي اللي تختار. احنا في المباراة هذه تاع اليوم حبيت برك نقول خلاصة شاملة، صادير بتيت فراز لانغلوب تو. في مثل هذه المباريات ما لازمش تتلعب، ساسغاني لازم تربحها. مباراة هكذا وصل الكوت ديفوار اليوم، الكوت ديفوار ايزون جيري لو ماتش en tout et pour tout, et puis ils ont gagné. Nous avons joué, même si nous avons joué bien, mais on n'était pas convaincants devant les buts. Et c'est ce que nous avons fait. Ça ne veut pas dire que nous avons joué un fair play, ou que nous avons joué bien, ou que nous avons joué bien. Au contraire, tout le mérite revient à nos joueurs. Nous avons dit bon courage, Rabbi ou Fakhoum, Inch'Allah, dans le mouchoir de Tahamou Sambal. On est de tout cœur, nous avons le cœur avec ce choubane, avec ce taqam, avec ce fariq, comme on dit, d'alam ou madloum. Mais pour les Arabes, انا نظن حتى مصر ما كاش، حتى المغرب ما كاش، تونس ما كاش، ليبيا ما كاش، الجزائر ذات خسرت. انا نظن دونك العرب لازم يفهموا شيء بلي في كره القدم في افريقيا ما تلعبش على الاوراق، وما تلعبش في القنوات التلفزيونيه، وما تلعبش كره باش تربح تيتر في افريق، لازم تقشط على يديك، ولازم تشقى، ولازم تتعب، ولازم يفو فير بوكو دو ساكريفيس. باركو راك شفت القساوه تاع افريقيا ما ترحمش. ولهذا نقول اليوم الفريق الجزائري اكتسب خبره راح تخليه في المستقبل يحط كل الحظوظ في الجهه تاعو، وباش ان شاء الله يفرحنا 2017. نعم، والهزيمه ماهيش نهايه العالم.